بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ہفتہ 4 صفر المظفر، 10 اگست دی تاریخ اور 27 ہے وے اڄ ساوݨ دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلاح دے نال ہوسو۔ میں جتھاں مختلف معاشرتی مسائل کوں ڈسکس کریندا رہ وینداں، تساں ݙیہدو، پسند کریندو، تہاݙی ٻہوں مہربانی ہے۔ اڄ ہک ایہو جہاں چونکا ݙیوݨ والا مسئلہ تہاکوں ݙسݨ والا واں، جیڑھا یقیناً ہک وکھرا مسئلہ ہے۔ او کینجھا مسئلہ ہے، تہاکوں میں موقع دے اتے ایٹ the spot گھن کے ڄلساں۔ تساں اوں ڳالھ کوں سݨ کے یقیناً پریشان تھیسو کہ ایں وی ہوندا رہندا ہے۔ آؤ میݙے نال رہسو، ڄلدے پئے سدھا موقع دے اتے۔ انڈس ہائی وے دے اتے اے روڈ ہے، تساں ݙیہدے پئے ہو چلدا پئے، ایݙو ہی چلدا پئے اے روڈ۔ اے او قبرستان ہے جیڑھے دے نال میں تہاکوں ݙسایا کہ ہک لاش ملی ہے۔ اے کھیت ہا، اتھاں جوار کھڑی تھی جیڑھی ہݨ کٹیج چکی ہے۔ اتھائیں اݙے ہیں متعلق کجھ ڳالھیں ہن شاکنگ، جیڑھے میں تہاکوں ݙسݨ چاہنداں۔ اوندی شناخت وی تہاکوں ݙس چکوں، اوندے ریزن we تہاکوں ݙس چکوں، ولا وی ݙسیساں چا، لیکن جیڑھا اصل المیہ ہے، اڄ میں اوندے واسطے آیا اتھاں۔ تہاکوں گھن ڄلدوں اوں جاہ تے، ولا تہاکوں ڳالھ ݙسینداں جیڑھی ہے۔ اے ولا اے ایویں، ایندے پچھوں جیڑھا ہے او قبرستان ہے۔ اتھاں ساری ہوں ویلے جوار رادھی کھڑی ہے۔ اے جیڑھی دیوار تہاکوں نظر آندی پئی ہے نا، میں تہاکوں گھن کے اتھائیں موقع دے اتے ڄلداں۔ ہݨ اے انڈس ہائی وے ہے، اتھوں کنے بندے غالباً او جیڑھی ڈیڈ باڈی ہے نا، اوکوں چاتے نے، چا کے اتھوں اترین اور ایں کھیت دے وچ جیڑھا ہے نا، اوکوں گھن ڳئن۔ اے چار دیواری ہے، او جیڑھی میں تہاکوں ݙسیندا پیاں۔ ہݨ اے سمجھ کائنی آندی، او دیوار دے ایں پاسوں آئن یا ایں پاسوں آئن، غالباً ایݙا او جوار شوار کھڑی ہے، ایݙا او آئے ہوسن۔ تے اے جیڑھی زمین ہے، اے کہیں ٻئے آدمی دی ہے۔ اینکوں کاشت جیڑھا بندہ ہݨ کیتی کھڑا، او ٻیا ہے، یعنی مٹے دار ہے، زمین دا مالک نہیں۔ تے ولا اے جیڑھی جوار رادھی کھڑی ہے، ایں جوار کوں مل گھنݨ والے ٻئے بندے ہن، یعنی تریجھی پارٹی۔ ہک بندہ زمیندار تھی ڳیا، ٻیا اوندا مٹے دار تھی ڳیا، ٻیا او بندہ تھی ڳیا جیڑھے گھاہ جیڑھا ہے گدھی کھڑا اتھاؤ۔ او آئن گھاہ کپݨ دے واسطے۔ ہݨ میں تہاکوں پراپر ہوں جاہ گاہ دے اتے گھن آیا، جتھاں اوں ویلے اے ڈیڈ باڈی ملی ہئی۔ او بندے جیڑھے ویلے گھاہ کپیندے کپیندے اتھائیں آن پہنچن، انہیں کوں لاش نظر آئی ہے۔ انہیں پچھے اداریاں کوں ݙسے، 1122 کوں سݙے نے، لوکیں کوں ݙسے نے، پولیس کوں انفارم کیتا نے۔ تقریباً ہیں جاہ دے اتے جیڑھا ہے نا، او لاش پئی ہے تھی۔ او پرو جیڑھا ہے، او اتھاں او سارا قبرستان ہے۔ اے دیوار جیڑھی پرلی ݙسدی پئی ہے، تے اے ڄالیں جیڑھیاں کھڑیاں تھیاں، اے وی قبرستان دیاں۔ یعنی اے دیوار آئی کھڑی ہے، بارڈر بݨیا کھڑے۔ ہݨ میں اے رکھݨے کہ زمین کہیں ٻئے دی ہے، کاشت کوں کوئی ٻیا کیتی کھڑا ہا، اے چارہ جیڑھا ہے، اے کوئی ٻیا آدمی کیتی پیا ہا۔ ہݨ ایشو اتھاں کیا ہے؟ اوں بندے دی شناخت تھی ڳئی، میں تہاکوں ولا اپڈیٹ ݙتی ونڄاں کہ او ڈیرہ اسماعیل خان دا بندہ ہا، تے غالباً ہیں جاہ دے اتے جیڑھا ہے نا، لاش اوندی پئی ہے تھی۔ ڈیرہ اسماعیل خان دا بندہ، او کوئی لڑکی the matter ہا، اوں لڑکی کوں گھن کے تے ویندا پیا کہیں پاسے۔ تے پرلے کوں پتہ لڳ ڳئے، انہیں جیڑھا ہے نا، اینکوں رستے اچ نپے۔ نپݨ دے بعد ولا اینکوں قابو کیتے نے۔ ایندی اغوا دی رپورٹ جیڑھی ہے نا، او تھانہ ڈیرہ اسماعیل خان اچ درج ہے کہ بھئی بندہ ساݙا گم ہے۔ ہݨ اے پتہ کائنی جیڑھی لڑکی ہئی، اوکوں اوہ پرلے چا ڳئن، مالک گھن ڳئن یا کائنی گھن ڳئے، اوندا کوئی پتہ کائنی فی الحال۔ اے قبرستان ہے۔ اے اوندی دیوار ہے۔ اچھا، ہݨ اے بندے سݙیا، ولا جیڑھے نا پولیس ہوں ویلے کوشش کیتی، نال نال والے بندے مساجد وچ اعلان کروائے انہیں کہ بھئی آؤ تے پہچان کرو، شناخت وچ مدد کرو۔ لوگ آئن، ظاہر ہے لوگ کٹھے تھی ڳئے، ݙیکھوں بھئی کوئی ساݙا عزیز نہ ہوئے، کوئی ساݙا رشتہ دار نہ ہوئے۔ جیڑھے جیڑھے بندے آئن انہیں دے اوں ویلے انہیں ناں لکھ گھدن، ٹھیک ہے، ناں نوٹ کر گھدن۔ پولیس والے جیڑھے ناں نوٹ کر گھدن، ہݨ او انہیں بندیاں کوں سݙیندے کھڑن، تساں آؤ۔ ہݨ انہیں بندیاں کوں آہدن کہ تہاݙے کھیت چوں ملے، تساں ݙٹھے ایں بندے کوں، ہݨ تساں جیڑھے ہیوے ایں میٹر دے وچ ساکوں مطلوب ہو، یا تے اپݨا ڳاٹا چھڑواؤ۔ او ہݨ تاں سمجھ ڳئے ہوسو انہاں دا آکھݨ دا مقصد کیا ہے۔ کل او بندے جیڑھے ہن نا، ساکوں، میکوں فون کیتی پئن کہ سئیں ایویں ایویں مسئلہ بݨ ڳئے ساݙے نال۔ ہݨ اساݙا کیا قصور ہے؟ اساں زمین گھدی کھڑوں، ساݙا تے ایندے وچ کوئی قصور کائنی۔ گرمی ٻہوں زیادہ ہے، ناراض نہیں تھیوݨا، تہاݙے واسطے محنت کریندے ودے۔ تے اساں تاں کہیں کجھ نہیں آکھیا، اساں نہ مارے بندے کوں، نہ ساکوں کوئی پتہ۔ ساݙا صرف قصور ایہو ہے کہ اساں قانون نافذ کرݨ والے ادارے کوں اطلاع ݙتی ہے ایں چیز دی۔ ہݨ کیا کروں اساں؟ ایندا مطلب ہے کہ اڄ کنے اڳوں تے کوئی قانون the help نہ کرے۔ او پیارا ویا، اونکوں جنگلی جانور کھا ونڄن، اونکوں جیڑھا مسئلہ تھیندا تھیوے ہا پیا۔ اساں کیوں مطلع کیتے؟ ہݨ اساں کت واسطے عذاب بھوڳوں، اساں کیوں تکلیف بھوڳوں؟ ساݙا بھلی ڳاٹا چھڑواؤ کہیں طرح۔ میݙے نال ہے ہک کونسلر اتھاؤں دا، او قریبی ہے اتھے قبرستان دے نال ٻہندے۔ میں اوندی وی ڳالھ تہاکوں سݨوینداں، اوندے علم وچ ہے اے ڳالھ۔ رات شاید انہیں بندے کونسلر صاحب کوں اپروچ کیتے۔ تساں شاید سمجھدے پئو کہ ایں بندے مطلب کوڑ ماریا ہوئے یا کوئی ڳالھ بݨائی ہووس۔ اوں بندے کنے خود پچھ گھندے ہیں کہ کیا مسئلہ ہے۔ کونسلر، انہیں دے علم وچ ہے اے معاملہ، انہیں دا گھر ہی قریب ہے، اچھی طرح ڄاݨدن۔ انہیں لوگیں انہیں کوں وی اپروچ کیتے، ایں سلسلے وچ کوئی مشکلات ہن، میں پولیس طلب پئی کریندی ہے۔ مزید پچھدوں ہناں کنوں، آپ کنوں۔ اتھوں غازی چوک دے ہن، ضلع ٹیکس دے ہن۔ اولا سارے بندیاں کوں او ملے۔ اڄ تقریباً میرے خیال ہے 4 وڄے دا وعدہ پیا، 4 وڄے والا۔ اے چھوہر ہݨ میکوں ݙسیندا پیا، اے 4 وڄے دا ساکوں سݙا ہے ولی۔ ہاں، اے چھوہر اے گھوٹے والے ہن، پتہ ہے، اے داجل دے ہن کتھوں۔ اے چوکیدار ہی ہن اتھاں۔ اے سکوٹے چوکیدار ہن اتھاں اے۔ گھوٹا ہی لئی پھر آ ڳئے، ہݨ تاں شاید بس کر ڳئے ہوسن۔ جیویں ایویں ایہا تاں حال احوال ہے۔ باقی اللہ تعالیٰ بہتری کریسی، اللہ خیر کرے۔ ہݨ آوے ݙیکھو، انہیں تاں مطلب اے کیتی چنڳائی، ہک بندہ موا ہویا ݙٹھونے، انہیں اطلاع کیتی، ڳالھ ݙسیونے۔ ہݨ ایندا کیا مطلب ہے؟ بھلی اڳوں تے کوئی کسا ݙیکھو، جے جیڑھا ظلم ہووے۔ ہاں، اے تھیندا تے ایویں پئے ہݨ، ہاں۔ بھلی ݙسے کوئی نہ کہیں کوں، ہاں۔ اے تاں اللہ دی رحمت تھی ڳئی، لاش صحیح سلامت پئی ہے قبرستان دے وچ۔ ہݨ جیڑھیاں ڄالیں تساں ݙیہدے پیو، ٻہوں گھاٹیاں ڄالیں ہن۔ ولا انہیں دے وچ اللہ دی رحمت ہے جو کوئی اے جی بلا کائنا۔ جے کوئی بلا اتھاں ہوندی تاں مطلب اے تے کو کھا پی تے ایہو تھی ڳیا، کرنگھا بچا پیا ہویا۔ اتھاں وی اے جی بلا کائنی، بندہ اونویں پراݨا جینجھا تھیا پیا، پیا تاں مطلب اے پورا ہا پیا۔ ولا پولیس اپݨا اتھاں وی آئی ہے، ایہو کیتے نے، اوں ولا چوا ڳئے ہسپتال۔ ٻئے کوئی او ایں آلے ہوندے نے، پرنٹے آلے پتہ کیا او آئے نا۔ پولیس اپݨا کم آ جیڑھا انہیں تے او کرݨا آ سی۔ انہیں دا فرض ہی آ، انہیں کرݨا ہی آ، لاش ہی چواوݨی آئی، سارا کجھ کرݨا آ۔ اڳوں تے جیڑھا اللہ تعالیٰ بہتری کرے، اللہ خیر کریسی۔ مہربانی ہے سر۔ اللہ تعالیٰ خیر کرے۔ تساں ݙٹھی ہے وے ویڈیو، سمجھا ہوسے وے ڳالھ کوں۔ ہݨ پتہ کائنی ریاست کیا چاہندی ہے، ریاستی ادارے کیا چاہندن کہ کوئی بلنڈر، کوئی مسئلہ تساں اگر ݙیکھو تے ہیں ݙر کنے چپ کر ونڄو، کہیں کوں نہ ݙسو کہ اے مسئلہ ساݙی ڳچی اچ نہ پووے۔ یار، پتہ نہیں کیا لاجکس ہن اے، کیوں نہیں اے ڳالھ کہیں دے ذہن دے وچ ویندی؟ ہݨ ہک مس ہیپ، ہک سانحہ، ہک المیہ کہیں دے علم اچ آئے، میکوں ݙسو او کرے کیا ہا؟ اوں ایہو کجھ کرݨا ہا، تہاکوں اطلاع ݙیوݨی ہئی۔ اے تے ہک شہری نے ہیلپ کیتی ہے تہاݙی، تے تساں ایکوں اتنی مشکل نہ بݨاؤ کہ کل کوں کوئی سانحے، المیے ݙیکھ کریں لوک گزر ونڄن۔ اللہ ساکوں صراط مستقیم تے چلݨ دی توفیق ݙیوے۔ تساں سارے اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھیا کرو۔ جیندے ہوسوں کل ولا ٻئی ہک وکھری ڳالھ دے نال ملسوں۔ فی الحال میکوں اجازت ݙیو، اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل، سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔